اسمها يا أنت أبكوت በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ሰባት ዘይኮኑስ እግዚአብሔር ክሕጐሰልና ንባዕልኻ ኢልካ እውን ዘይኮነስ ንእግዚአብሔር ሓደ ሰብ ሰናይ ግብሪ ክሰርሕ እንከሎ ንባዕሉ ክውደስ ወይ እውን ሰባት ክርእዩ ኢሉ ዝፍጽሞ ክኸውን ኣይግባእን። ምኽንያቱ ክልቲኡ ኣብ ሓጢኣት ከንቱ ውዳሴ ዝጠቓለል ኮይኑ ናብ ግብዝና ዘምርሕ ስለ ዝኾነ እዩ። ኣብዚ ጉዳይ እዚ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ንመምህራን ሕግን ፈሪሳውያንን ዝተዛረበ ቃላት ብሩህ እዩ። ኩሉ ግብሮም ሰብ ምእንቲ ክርእየሎም ይገብሩ። ማቴዎስ 23:5 ስለዚ ኸዓ ኣብ ሓጢኣት ግዳማዊ ጽባቐ ይወድቁ። ዝኾነ ዓይነት ጽቡቕ ግብሪ እንተፈጸሙ እቲ ሓቀኛ እግዚኣብሔር ዝፈትዎ ጽቡቕ ኣይኮነን። ምስ ነብስኻ ምፍቃር ዝተሓወሰ ስለ ዝኾነ ዕላምኡ ንጹር ኣይኮነን። ዕላምኡ ፍቕሪ ኣምላኽ፣ ፍቕሪ ሰናይ ነገር ወይ እውን ፍረ ናይቲ ጽሩይ ውሽጣዊ ባህሪ ኣይኮነን። ኣብዚ ዝለዓል ሓደ ሕቶ ኣሎ። እዚ ክንብል ከለና ሰባት ምእንቲ ኸይርዩናን በቲ ሰናይ ዝገበርናዮ ከየድንቑናን ኣብ ቅድሚ ሰባት ሰናይ ነገር ክንገብር የብልናን ማለት ድዩ? ከምኡ ማለት ኣይኮነን። ምኽንያቱ መጽሓፍ ቅዱስ ነቲ ኣብ ቅድሚ ኩሉ ሰብ ቁኑዕ ዝኾነ ደኣ ሕሰቡ ይብለና። ሮሜ 12:7 ንምድናቕ ወይ ንምምስጋን ብዝምልከት ሃዋርያትን ቅዱሳን ሰባት እውን ብህይወቶም ከለዉ ይኹን ካብዚ ዓለም ምስ ተፈለዩ ብሰባት ተመስጊኖም እዮም። እዚ ኸዓ ሓጢኣት ኣይኮነን። ሓደ ቅኑዕ ክርስቲያን ሰባት ከይርኡን ኢሉ ካብ ጽቡቕ ምግባር ዝኽልከል እንተኾይኑ እዚ ምኹኑይ ወይ ቅቡል ኣይኮነን። ስለዚ ነዚ ነገር እዝን ነቲ ብሕቡእ ሰናይ ነገር ምፍጻም ንኽልቲኦም ብኸመይ ነጣምሮም? ጎይታ ንስኻ ግና ክትጽሊ ከለኻ ናብቲ ቤትካ እቶ፣ ማዕጾኻ ዓጺኻ ናብቲ ብስውር ዘሎ ኣቦኻ ጸሊ፣ እቲ ብስውር ዝርኢ ኣቦኻ ድማ ብግልጺ ክፈድየካ እዩ። ማቴዎስ 6:6 ክትጸውም ከለኻ ከም ዝጾምካ ነቲ ብስውር ዘሎ ኣቦኻ ደኣ እምበር ንሰብ ምእንቲ ኸይተርኢ ይብለና። ማቴዎስ 6:18 ክትምጽውት ከለኻ የማነይትኻ እትገብሮ ጸጋመይትኻ ኣይትፍለጦ። ማቴዎስ 6:3 እሞኸ እንታይ ንግበር? ብዝከኣለካ ዓቕሚ እትገብሮ ዘበለ ብሕቡእ ይኹን። መብዛሕትኡ ግዜ እዚ ዘይከኣል ክኸውን ይኽእል እዩ። ምኽንያቱ ናብ ቤተ ክርስቲያን ክንከይድን ኣብኡ ክንጽልን ሰባት ክርእዩና ይኽእል እዮም። ኣብ ቅዱስ ኣኼባታት ንኣብነት ቤት ትምህርቲ ሰንበት ክንሳተፍ ክርእዩና ይኽእል እዮም። ቀጻሊ ቅዱስ ቁርባን ኣብ እንቅበለሉ ግዜ እውን ሰባት ክርእዩና ይኽእል እዮም። ኩሉ ቤተ ክርስቲያን እትእትዞ ኣጽዋማት ክንጸውም ከምኡውን ንቤተ ክርስቲያን ክነገልግል እዚ ካብ ሰባት ዝተሰወረ ኣይኮነን። ንድኻታት ክንምጽውት እውን ፍሉጥ ክኸውን ይኽእል እዩ። ስለዚ እንታይ ንግበር? እቲ ሰናይ ግብሪ ዝፈጸምካዮ ሰባት ስለ ዝረኣይዎ ሓጢኣት ኣይኮነን። ሓጢኣት ዝበሃል ሰባት ክርእይዎን ብሰባት ክትንኣድን ኢልካ ምስ እትፍጽሞ ጥራይ እዩ። ነዚ ኸኣ እዩ ጎይታ እምበኣርከ ንስኻ ክትምጽውት ከለኻ እቶም ግቡዛት ብሰብ ምእንቲ ክነኣዱ ኣብ ናይ ኣይሁድ ኣባይቲ ጸሎትን ዓበይቲ መንገድታትን ከም ዝገብርዎ ኣብ ቅድሚኻ መለኸት ኣይትንፋሕ። ማቴዎስ 6:2 ዝበለና ከምኡውን
بسبات بأنت خرأيو أبناي أيهود أبيتي صلوت أب كاراناتات من قدن دو إلوم كتصليو يفتو ماتيوس معرف شدشتا فقدي حمشتا إلو مالو بتوسخي صومتي مخانم بسبب أنت خرأيو قصهم يتأملو يوم ماتيوس شدشتا فقد شدشة أبزي اتعلاما بروحيو كونيلكا سبات نخرئيخان بسبات كتن أدنيلكا زفت سميو أزي جهرا ويون قدامو نصنات رأيو سلازي أتي اتفتسمو سناي قبري كاب لبزنا قلا رأيو لي زي بلو علامو بسبات من تختر ازاي كونه كاب رأيو لي كاب عين السبات النار حقا كوينو سبات انت رأيوخا اي تستكف سبات كم زي رأيوخا قبر انت رأيوخا جن بلبخا زخون لوطي اي ترئي زخون نجر اي سمعكا رسعيو أغلبو اي تقبرلو هارا قدس باولوس بزعباناتون نايت حقاقستون أغلقلوت عملكيتو كزارب كالو بخبرن بحسرانن صبق كزاربولنا كونه كتسألمونا يبل كالاي قرنطوس معرف شدشته فقد شمانته لبو بخبري يخون بنادا اي تعبين قدوس أبا مقارس نخبرن نسألمن زي قدس كم زموتسب كون يبلو نادا ناب أزانكا بصيحو انت سمعكايو ناب لبخا خأتو اي تفقدلو بأنصارو تقايم كان خسعرو دخام كان حتيات كان ذكر أبتفولت سبحال نجراتون انت خونه حدا نجرات نسبات صور كخون ويون كتقبري كاليو نقابلنت سبات صومكا خمزلخا كفلت يخليهم جنا نخندي ساعاتاتن كاب منتع عينت مجبن كم زتخلكلكا كفلتو أي كولونيوم سلازي عنقوت نايت صوم كتحاوت خليخا وحدات انتفلت وخا قالوت نخفلتو هاي تكبر نمصوات بزملكتون كم تمصوت كفلتو خاي خليوم نخلو اتهوغنا كفلتو هاي كولونيوم قال سبات تتصلي خمزلخا كفلتو يخليوم جنا لبخا أب قدمي እግዚአብሔር بخمي زبل عنقت تتصللخا كفلتو أي كولونيوم أب هزواو صولت جنا أبنت كم ناي كهن صولت أب جزء قداسي سوات كفلتو يخليوم أب زقود دايزي نكهانات كحبروم زليل يلقر انتهاليو سوات يسمعوا خمزلو تقليل رسعو سوات يسمعوا أي سمعوا اتخذكرو لزقباء نتب انتهاليو نسو أب قدم هلاو እግዚአብሔር مقامون እግዚአብሔር ጥራይ يسمع كم زلون كخون يقباء جنا حدا كهن حساو بصولوت نسوات كحقوسيلو زقبرو انت دا أخوينو أب جهرا وي رأي لي ودق أبز خمز عينت صولوت ات صولوت ناب እግዚአብሔር زيكونس ناب سواتن ناب على خنزق نعيو أب صولوت راي زيكونه أب زخونه كال عينت نبي كريستيان أقولقلوت اتز عيو نمنجست أملاخ نمقلقال زيكونس نسابات كحقوسيلو انت دا أخوينو أزون لكعكم إيو نرأي لي زقبر نግዚአብሔር ባህ ዘየብል ኣብ ክንዲ በረኸት መርገም ዘውህብዩ በዚ ኸኣ እቲ ካብ ኩሉ ዝኸፍአ ኸኣ ከምዚ ዓይነት መንፈሳውነት ዘይብሉ ኣገልግሎት ንለስለ ስራሕ ኢልካ ጥራይ ዝፍጸም ምስ ዝኸውን እዩ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ በዚ ኸ ናይ ሰብ ምስጋና ድየ ዝደሊ ዘለኹ ወይስ ናይ ኣምላኽ ወይስ ንሰብ ከሕጉስ ድየ ዝደሊ ዘለኹ ገና ንሰብ ከሕጉስ እንተ ዝብልስ بارا كريستوس أي مخون كنيرة يبل غلاطيا معرف حدا فقد عسرته يتبارك እግዚአብሔር أملاك أبوينا أكوت